ہر مڑاک ٹوک کنے۔ ادا کار نے۔ ادا پاکستان ءَ روزگار نے، مچی کھننا۔ یار تو در کفت سہی، تو انگو آنگو دنیا تے گند، کوئی طریقہ یا بھیڑ لڑ ضرور بی۔ اللہ بے نیاز ایں، غفور الرحیم ایں۔ اللہ دا رزق ءَ۔ اللہ گوشتہ رزق ءِ ٹینشن ءَ نہ کنے، لیکن کمے حرکتا کھاں۔ مئی اللہ ءِ ساہداراں، کمے حرکت انسان ءَ ضروری ایں۔ السلام علیکم سنگتاں، تھر سو شے خدمت نیاما حاضر بیتا محمد اسلم لغاری، مئی یوٹیوب چینل بے درد کلوٹرا۔ سنگتاں، مختیگیں ٹاپک چی ایں کہ پھنجی کمائینگ سوکھا ایں یا اوکھا ایں، جھیان چھوں کمائینگی نی۔ سنگتاں، بازیں دوست ایرگیں استاں، ہوے پاکستان نیاما نشتگاں، وطن نیاما نشتگاں، آں سگے چیشاں۔ یار کار نے، پاکستان نیاما کار نے، وطن نا کار نے، یعنی ہر بندہ وتی علاقہ مزینے یا کسائینے، شاں کار نے۔ سنگتاں شر دیما سنگتے شون دیاں۔ آدمی اے، مزینے یا کسائینے، ویڈیو شا سکپ نہ کنے۔ سرا چے گفتو دے دوم تک گندتیک، شر کلک فیک پھنجی کمائینگ سوکھا ایں یا ڈکھیں۔ تے سرسری مئے بلوچیں برات کستانا کار کھنگا چے پیشا کوئی بھی کارے کہ یعنی تو گوشتا ما مالے گرگاں سگے چیشی مال ادا کک فائدہ نہیں۔ یار تو کھت کم از کم گندی۔ یا تو گوشے من دکانداری کھنگاں پیشی نہ ادا دکانداری بالکل فائدہ نہیں۔ یار کھت تو گندی من مناں، اے چیز من گوشاں نہ کہ مثلاً ضروری ایں، ہر کارا فائدہ ایں، گھاٹا والیں کار استاں، سنگتاں، یا وقتے بندہ آزمائش کھاں گندی، تجربہ میڑنی کیا اے کار دنبا من گراں من کامیاباں یا کامیاب نیاں۔ اگر شا تجربہ میڑنے نہ یا معززیں ایمانداریں دنیا نے ود بازاں یا دکاندار یا بریں پولا کنے بھائی من دکانے کشگا چرگاں۔ تے فلاں فلاں لوکیشن ایں، لیکن دکانداری واسطہ لوکیشن دے ضروری ایں۔ آئیا وتی لوکیشن ءَ دے ڈس، ہند ءَ دے ڈس اور دکان ءِ مثلاً نام دے ڈس کہ بلی ما اے اے آئٹم ءَ یعنی دیما ایر کنگاں، کیا مئی اے بھا بی یا بھا نوی۔ لازم آ ایمانداریں سنگتے بیتا ترا آئیڈیا ضرور دا کہ کامیابی اللہ دست ایں، رزق دیوخیں اللہ، اللہ ایں، لیکن مار انسان ءَ کمیں حرکت کنگی گیں ضرور۔ اگر ما وفتگا باں، اللہ وفتگیں، وفتگیں ہند چی دانا۔ اللہ شی گڑ کاں، درکاں، حرکتا کاں، من ترا روزیگ لازم دیاں۔ سنگتاں نی جزیں شرما یا ایرگیں معصومیں چکے۔ معصومیں چکے یقینا من گجیاں شوشکگیں، شاہی ءِ حسابا گندیں، منا پڑ گندگ چینیا، من چپیا خفیہ طورا آئیا ویڈیو جاری کتاں۔ من دیتا وتی پھنجیاں مثلاً لیکگ دستیں، آگو گجیاں د لیکگیں، یعنی آ حساب میڑیں۔ گڑا من آئیا ویڈیو دکتاں یا پھول کتاں، لیکن آ چھورا ڈسگا 500 روپیہ۔ یقینا من بینظیر انکم سپورٹ دفترا من دیتا ڈی جی خانہ۔ لیکن منا حیرانگی آتکا۔ آئیا اکریں سیلے بیگا، اکریں سیلے بیگا، شا دیما چکا ود گندے۔ تے تی پنجیاں لیکگا سنگتاں شاد اویرگا ہمتا کنے، شاد چک والا ایں، بے روزگاریں سنگت استاں، خاص میں بے روزگاریں سنگتاں اے پیغام ایں۔ برات کوئی بھی کارے ءَ گلکفیں، آئیا ٹرائی ءَ ضرور جنیں، چہ براتے ءِ بوجھ بیگا، چہ پتے ءِ بوجھ بیگا، چہ دھڑکہ ءِ گرگا، لہذا شا اگر کوشش ءَ کنے، شے غربت وتی راہ رو۔ رزق اللہ دیوخیں مڑ اللہ ایں، تے انشاءاللہ شا کوشش کنے، اللہ شار ضرور دا۔ نی بیائیں جزوں دیمی چکا گندوک چے پروگرام نی۔ ساپڑے نہ پہ۔ سامنا فتح کا کہنا ہے۔ تو کا منافع ٹھیک ہے؟ منافع ٹھیک ہے؟ کتنا؟ سدھا ڈسیں، کوڑ نہ ماری۔ ایڈے ویڈیو تھیندا پر۔ کتنا؟ ہیں؟ کتنا منافع ٹھیک ہے؟ 100، 200؟ ہیں؟ ڈس یار۔ 500۔ بالکل کنفرم۔ کنفرم ہے 500۔ شکر ہے پہ۔ شکر کر، الحمدللہ کر۔